لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش چىسلا. بۈگۈن 2023-يىل 3-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ھازىر ياۋروپادىن، ئامېرىكىدىن دۆلەت مەجلىسى ئەزالىرى، ياۋروپادىن پارلامېنت ئەزالىرى كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن تەيۋەن تەيبېيگە كېلىپ، تەيۋەننى زىيارەت قىلىشقا باشلىدى. شۇ قاتاردا يەنە چېخىيە جۇمھۇرىيىتى پارلامېنت ۋەكىللەر ئۆمىكى، چېخىيە پارلامېنت ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى ئاداموۋا خانىم، 150 نەپەر چېخىيە ئەمەلدارلىرى، ھۆكۈمەت ئەمەلدارلىرى، پارلامېنت ئەمەلدارلىرى، پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ خادىملىرى، خىزمەتچىلىرى ۋە مۇشۇلارنى باشلاپ، جەمئىي 150 نەپەردىن ئارتۇق كىشىنى باشلاپ، تەيۋەنگە زىيارەتكە كەلدى. ماۋزۇ مۇنداق: بېيجىڭ بۇ دۇنيادا بارمۇ يوقمۇ؟ كۆزگە ئىلىپمۇ قويمىدى. 150 نەپەر ئەمەلدارنى باشلاپ چېخىيە ۋەكىللەر ئۆمىكى تەيۋەن تەيبېيگە زىيارەتكە يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 25-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چېخىيە پارلامېنتى ئاۋام پالاتا باشلىقى ماركېتا پېكاروۋا ئاداموۋا، ماركېتا پېكاروۋا ئاداموۋا يېتەكچىلىكىدىكى سىياسەت ۋە سودا ۋەكىللەر ئۆمىكى 25-كۈنى كەچتە ئايروپىلانغا ئولتۇرۇپ، مەخسۇس ئايروپىلان بىلەن تەيۋەن تەيبېيگە زىيارەتكە يېتىپ كەلدى. تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەتلەر كىرىزىسىگە يولۇققان دەل شۇنداق پەيتتە، چېخىيە ئاۋام پالاتا باشلىقى تەيۋەننى زىيارەت قىلىش ئۆمىكىنىڭ باشلىقى ئاداموۋا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم تەيۋەننى زىيارەت قىلىش قىش پەسلىدە تەيۋەنگە ئىللىقلىق يەتكۈزۈش بولۇپ ھېسابلىنىدۇ. تەيۋەن ياردەمگە موھتاج بولىدىغانلا بولسا، چېخىيە خۇشاللىق بىلەن ياردەم قىلىدۇ. چېخىيە تەيۋەن بىلەن دوست دۆلەتلەردۇر. دوستلار ئۆزئارا بىر-بىرىنى قوللايدۇ. بۇلار ئولتۇرۇپ، تەيۋېيگە يېتىپ كەلگەن مەخسۇس ئايروپىلان ھەربىي ئايروپىلان ئىدى. تەيۋەن قانۇن چىقىرىش ئورنىنىڭ باشلىقى يۈ شىفاڭ ۋەكىللەرنى ئايرودرومغا چىقىپ قارشى ئالدى. يۈ شىفاڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: ئاداموۋا يېتەكچىلىكىدىكى چېخىيە جۇمھۇرىيىتى پارلامېنت ۋەكىللەر ئۆمىكى. زىيارەت ئۈچۈن تەيۋەن تەيبېيگە يېتىپ كەلدى. ۋەكىللەر ئۆمىكى ئەزالىرى چېخىيە پارلامېنتى كېڭەش پالاتا ۋە ئاۋام پالاتا ئەزالىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. پىرېزىدېنت ئىشخانىسى، مەركىزىي ھۆكۈمەت ۋە ھەر قايسى يەرلىك ھۆكۈمەتلەر ئورگانلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ۋەكىللەر ئۆمىكى بولۇپ، گويا كىچىكلىتىلگەن بىر ھۆكۈمەتكە ئوخشايدۇ. چېخىيەدىن يېتىپ كەلگەن پارلامېنت ۋەكىللەر ئۆمىكى گويا كىچىكلىتىلگەن بىر ھۆكۈمەتكە ئوخشايدۇ. ۋەكىللەر ئۆمىكىنىڭ ۋەكىللىك خاراكتېرى ئىنتايىن كۈچلۈك. پۈتكۈل چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ سىمۋولىنى ئېلىپ كەلگەن ۋەكىللەر ئۆمىكى دېيىشكە بولىدۇ. ئەھمىيىتى ئىنتايىن زور. چېخىيە پارلامېنتى ۋەكىللەر ئۆمىكىنىڭ باشلىقى ئاداموۋا نۇتۇق سۆزلەپ مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن يىلى تەيۋەننى زىيارەت قىلىشقا ۋەدە بەرگەندىن كېيىن، تەيۋەننى زىيارەت قىلىشقا قەتئىي ئىرادە باغلىدىم. ئەمەلدىن قالدۇرۇشنى ھەرگىز ئويلىمىدىم. تەيۋەن بىلەن چېخىيە يېقىن دوستلاردۇر. يېقىن دوستلار ئۆزئارا زىيارەت قىلىدۇ. ئۆزئارا ھەمكارلىشىدۇ. ۋەكىللەر ئۆمىكىنىڭ ۋەكىللىرى سانى 150 نەپەردىن ئاشتى. يېقىنقى 5 يىلدىن بېرىكى چېخىيەنىڭ ئەڭ زور ۋەكىللەر ئۆمىكىدۇر. ئاداموۋا دېدىكى، مەن ئىشىنىمەنكى، ئەگەر يەنە بىر ئايروپىلان بولسا، تەيۋەننى زىيارەت قىلىشنى خالايدىغان چېخىيە ۋەكىللەر ئۆمىكىمىز بۇ ئايروپىلانغا لىق تولغان بولاتتى. چېخىيە تەيۋەننىڭ ئەڭ يېقىن دوستى بولۇپ، دېموكراتىيە، ئەركىنلىك، كىشىلىك ھوقۇق قىممەت قاراشلىرىغا ئىگە دۆلەتتۇر. بىز بۇ قىممەت قاراشلىرىمىزنى داۋاملىق داۋاملاشتۇرىمىز ھەم داۋاملىق قوللايمىز.